السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ تکڑے ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد طارق شاہ، تساں میݙا یوٹیوب چینل ݙیکھدے پئے ہو، وسیب دا ماݨ طارق شاہ۔ اڄ ساݙے کول جیڑھا ہے نا خالد بھائی ہوݨی آئے کھڑے ہن میݙے گھر، میکوں آ کے سݙے نے کہ اڄ ہک خصوصی دعوت تے ویندے پئے ہیں۔ جیویں جو اساں تہاکوں آکھے سے کہ خالد بھائی اور میݙا جیڑھا دوست ہے پیا مٹھو بھائی، او میݙے گھر آئے ہن۔ ہنیں نے میکوں آکھے کہ شہر ڄلدوں، خصوصی دعوت کائنی کہ دعوت اڄ ہنیں کوں ہے کہ آکھو میں کلو مٹھائی دا کھویندا پیاں۔ اے ہݨ پتہ کائنی او رس گلے کھمدن یا ول اپݨا نکتیاں کھمدن، جلیبیاں کھمدن، کیا کھمدن۔ تے ہی حوالے نال ݙیہدے پیو تو پچھوں میݙا دوست آ ڳئے مٹھو۔ تے اساں اے جیڑھا نا خیر پور ڄلدے پئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے۔ اے تہاکوں پتہ ہوسی خالد بھائی ہوݨی آ ڳئے۔ خالد بھائی کیا حال ہے؟ السلام علیکم۔ سوہݨی سنگت، کیا حال ہے؟ سوہݨی سنگت، خیر ہے، خوش ہو؟ سنگت، کیا حال ہے سنگت؟ ݙیہدے پیو سو طارق شاہ صاحب، سنگت ݙیسیں حال، سنگت ٹھیک ہے نا؟ سنگت الحمدللہ، ہݨ کجھ غیرت کیتی پئین، 30، 30، 35، 35 تک مطلب ہے ویوز آندے پئین۔ ماشاءاللہ، ماشاءاللہ، آہستہ آہستہ لائک we ایویں۔ تاں جیویں سنگت تہاکوں اساں محنت رنگ لیسی سائیں۔ ہاں، جیویں سنگت تہاکوں ݙسے تے کہ اساں جیڑھا خیر پور ویندے پیوں، کجھ اڄ کھوسوں پیسوں، کافی ݙینہہ تھی ڳئے۔ اچھا، او عارف نہیں، عارف سعید جیڑھا چاہ پیندا سی، مٹھو بھائی، اوندا قدرت فون آ ڳئے، ڄل کے اتھاں چاہ وی پیسوں۔ اچھا، چاہ پی ونڄو۔ نہ، چاہ وی پی ونڄو، ہوندا کم ہووے، کہیں دا کوئی کم ہووے تاں کوئی یاد کرے نہیں، کوئی نہیں کرے نا۔ ہوندا اصل ہک بݨاوݨے پینا فلیکس۔ میں فون کیتی پئے، کتھاں وے کہ آؤ تے ساکوں جیڑھا نا ملو۔ میں ہنے کوں 5 منٹ the time ݙتے پئے، 5، 10 منٹ جیڑھا نا اساں پہنچ ویندے۔ دوستو، فائنلی ݙیہدے پیو سو، اساں اپݨے گھر چوں ٻاہر نکل چکے ہیں، کیونکہ اتھاں بہت زیادہ کلر ہے پیا، ہی وجہ سانگوں تے تھوڑا ٹائم لڳدا پئے موٹر سائیکل تے۔ اے ݙیہدے پیو سو دھوڑ ݙیکھو، میݙا فریدی والا بھی ایہو تھی ڳئے کلر۔ سنگت، روڈ بݨدی پئی ہے۔ ہاں، اے روڈ نہیں بݨدی پئی۔ ساݙی تے کائنی بݨدی پئی۔ نہ، نہ، میں اندر کچرا کائنی پاتی ودا۔ دوستو، ݙیہدے پیو سو، اساں مٹھو بھائی دے گھر پہنچ ڳئے ہوں۔ تے اچھا، اے چھوٹا دروازہ ہے پیا، جو کہ مین دروازہ ہے، او اے گھر دا ہے پیا۔ جیکوں آپاں وݙا گیٹ نہیں سے آہدے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، رنگ روغن وی تھیا کھڑے۔ تے ہیں سئیں، کیا کرݨ ڳئے مٹھو بھائی ہوݨی؟ مٹھو بھائی پیسے بھل ڳئے پرس دے وچ، ول چاوݨ لڳ ڳئے۔ اچھا دوستو، کوئی ڳالھ کائنی، پیسے بھل ڳئے مٹھو بھائی، پیسے وی چیسن تے نال ہے جیڑھا جیکٹ وغیرہ وی پیسے۔ اے ݙیہدے پیو سو، ایݙوں آ ڳئے مٹھو بھائی ہوݨی۔ ہاں جی، یا جیکٹ ہونی۔ جی دوستو، اساں فائنلی خیر پور پڄ آئے ہوں، مٹھائی کھاندوں ول تو۔ ہاں دوستو، ݙیہدے پیو سو، مٹھائی دی دکان۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ تو بھائی بندے تو سانو، نہیں تو بات ہے۔ اچھا، تو بھائی کھالا بھائی۔ دوستو، فائنلی ݙیہدے پیو سو، اساں اے جیڑھا نا ہک، اے دکان دا نام کیا ہے؟ خواجہ، خواجہ دکان تے پہنچ ڳئے ہوں تے کیا کھمدے پیوں، کیا کھمدے پیوں؟ نکتی تازی ہے بھائی جان؟ کیویں کلو ہے؟ 240 روپے۔ 120 قریب ہے۔ ݙند وݙن نہ ہوندا۔ ادھا کلو کر۔ 1 کلو۔ 1 کلو ݙیو۔ ہک ݙو ترے چنبے جیڑھا نا جلیبی دے پا ݙیو۔ خواجہ صاحب، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہو طبیعت؟ اساں جیڑھا نا کلو جلیبی the order ݙتی ٻیٹھے، او جلیبی، سوری، نکتے نال جیویں آؤ سے تہاکوں ݙکھیسوں والا ہے۔ تاں نکتی فائنلی دوستو کھا گھدے سے، تے ہݨ منگیندے پیوں ہک ہک سموسہ۔ خالد بھائی دی فرمائش ہے اور پیسے وی پا کے۔ مٹھو بھائی، مٹھو بھائی ہوݨی ݙیندے پئے۔ مٹھو بھائی۔ چلو ٹھیک ہے۔ سیٹھ صاحب ٻیٹھے ہوئے، کیا؟ سیٹھ ہے، واللہ دا بندہ، میرے کوں دیکھ سارے کام کرنے نہیں کرے پر جان۔ جی دوستو۔ انہاں ݙوہیں میکوں آکھیے توں اپݨا موٹر سائیکل چیک کر تے ہاں پٹرول پوا۔ پٹرول دی ذمہ واری ہوسی، نکتی جیڑھی میں کماوݨی، کھوا کے ݙیوݨ پکوڑے سموسے میں۔ بھائی صاحب، زبان ہی نہیں تھئی پئی، زبان دا پکا ہی ہوئے، کھویسی ہی ہوئے۔ تیں 100 روپے دی آکھی، تیں کہ 100 دی کھوا، بھائی 5 دی کھوا۔ بھائی صاحب، میں نے ان کو کہا، میں 10 دی، اڄ توں کھوے دا کرنا کرنا۔ تمہارا کھوا نہیں دینا گھر۔ بھائی صاحب، کل انہاں کوں میں کھوا ݙیساں، اڄ کھویندے پئے نے بھی۔ وسیب دا ماݨ طارق شاہ ساݙے نال ہے۔ اڄ خدمت وا کریندے پئے، کل اساں کریسوں انشاءاللہ۔ چاؤ، اے پلیٹ بڑی تھی، چاؤ، کوئی میں چاؤ ہے۔ پلیٹ ہے، پلیٹ۔ دوستو، اے دکان دا جیڑھا ماحول ہے، ݙیہدے پئے ہوسو، ماشاءاللہ اتھاں ٻہوں ہی زیادہ رش ہوندے اور دکان دا ناں وی ݙیہدے پئے ہوسو۔ اے LCD لڳی کھڑی ہے، نیٹ والی، انٹرنیٹ۔ اے استاد ٻیٹھن کاریگر، جنہاں دی دکان ہے پئی۔ تے اے خوبصورت ماحول۔ اڳے وی اساں ہیں دکان تے کئی دفعہ چکر لا چکے ہوں، مٹھائی وی کھادے سے۔ مٹھو بھائی سݨا، مزہ آیا کہ نہیں آیا؟ اللہ کا شکر، بالکل مزہ آیا، نکتی بڑی زبردست ہے یار۔ ہاں یار، جی خالد بھائی، مزہ آئے؟ خالی کھاندے ودو کشا، نکتی جو کھادی ہے وے۔ زبردست ہے۔ چس آ ڳیا۔ دوستو، سارے آہدے پئن کہ چس آ ڳئی ہے۔ مٹھو بھائی، خالد بھائی۔ طارق بھیا با سموسے دی چس تے ویسے نہ آئے۔ چٹنی بھی سٹوائی ہے، چٹنی سٹوائی ہے، ڈھیر بار۔ توں آپ ونڄ پیا، ٹائم کہیں ݙیندا۔ تھوڑی جی چاہ ہے، کھا گھنو۔ ہاں جی دوستو، ݙیہدے پئے ہوسو اساں جو کہ نکتیاں وی کھا گھدے۔ 500 روپے کھلا منگدا پئے، پیسے کھلے لڳن 500 ہک۔ ایہو دے کتنے کٹوا۔ اچھا، اے ݙیہدے پئے ہوسو دوستو، اساں جو کہ کھلے کروں۔ ہیلو۔ اوئے سبحان اللہ۔ او بسم اللہ۔ کیا حال ہے سائیں؟ دعا سلام کرو، دعا سلام کرو۔ او بسم اللہ، تھوڑا، تھوڑا بسم اللہ۔ کھلا ݙے 500۔ سائیں، آ ویسے نا۔ یار، یار، دیوار ݙے ݙیسوں۔ یار، یار، شریف والا تے کو 5000 ݙیسوں، ٻیا کھلا ݙے۔ زندہ باد۔ خیر ہوئی۔ اے ذرا خاندانی چھوڑو، اے خاندانی دیگا۔ توں سݨ اݙے، او گھڑیاں ہوندی ویڈیو سیل لڳی پئی ہے۔ 240 کا کلو ٹھیک ہے۔ پیسے کتنے ہیں؟ فوٹو چیک کر۔ آیا، مرغی لے کے آیا۔ 240 کا کلو۔ ادھر نہ پھرے۔ پیسے پہنچا، چوکھے نا، چوکھے پیسے پہنچا۔ مرغی 240 کا کلو۔ سارے نہیں پکڑنے دے، پیسے نہیں۔ دوستو، پیسے ݙے کے تے چھٹے کرویندے پئے۔ بھائی آندے پئے۔ طارق شاہ صاحب۔ فائنلی دوستو، ݙیہدے پئے ہوسو کہ میں کتھاں آیا ٻیٹھاں۔ میں اپݨے گھر آ ڳیا تے ویڈیو کوں اتھائیں کریساں میں ختم، کیونکہ اساں شہر تاں ڳئے سے، او چس کائنا ہئی، کیونکہ خالد بھائی دے ابو جان the phone آ ڳیا ہئی کہ انہاں نے آکھے موٹر سائیکل ہے جیڑھی بیگ ہے او گھر چھک تے آؤ تے اساں جیڑھا سلطان پور دو ونڄݨے، اہم کم ہئی۔ تے اساں جلدی جلدی مٹھائی کھادے سے، اوں توں بعد ول سموسے دی پلیٹ وی کھادے سے۔ او کیونکہ ݙکھایا کائنی سے، کیونکہ جلدی دے وچ ہاسے نا، فون جو آ ڳیا بھئی اچانک گھر آؤ تے موٹر سائیکل چیک تے آؤ۔ تے ول سامݨے ہک دوست ساݙا رہندا ہئی، محمد عارف سعیدی، اساں ہوندے کنے وی ملے سے، او وی جلدی اچ ہن کہ انہیں آکھیے اساں تہاکوں چاہ پلوینوں، بوتل پلو، میں سکا شکا نہ سے کیونکہ آپ جلدی اچ جو ہاسے۔ ولا راستے دے وچ تھوڑی جی کھنڈ وغیرہ گھنی، کھنڈ گھن تے اساں ولا آئے سے پئے۔ نہ تاں اڄ دا ساݙا جیڑھا ویڈیو ہا تہاکوں پورے خیرپور شہر دی بازار ݙکھاؤں ہا، جتھاں ونڄوں ہا تہاکوں ݙکھاؤں ہا، لیکن بس مجبوری اے ہے کہ خالد دے ابو جان the phone آ ڳیا۔ تاں ٹھیک ہے دوستو، نیکسٹ ویڈیو دے وچ ملاقات کریسوں، اپݨا بہت زیادہ خیال رکھیسو، اللہ حافظ۔